بہ باں۔ ہر قوم ءِ، ہر راج ءِ وتی پجار ءَ۔ ہمے وڑا بلوچ ءِ ہزاراں سال یک کوہن و قدیمیں قومے و دنیا ءِ تہا بلوچ ءِ لڈ و بار مختلف ہند و جاگہاں بوتا۔ اے سرزمین ءِ توکا ہمدا ہم بوتا، ادے بلوچ دگہ جاگہ ہم شتگاں، آودا چہ ادا آتکگاں۔ اے ہوں یک تاریخی بلاہیں سفرے۔ ہمے وڑا روبرکتی بلوچستان ءَ یک بلوچانی مزنیں آبادی، مستریں اگاں لڈ و بارے نزیک گوراں بلوچستان ءِ دمگاں بوتا، چہ روبرکتی بلوچستان ءَ بوتا و اصلیں بنجل ہمودا ایں۔ تو مروچی ہم ما روبرکتی بلوچستان ءَ بحث و تران کنیں کہ آودا زبان و ادب و راجدوستی چے صورتحال ایں، اے بابت ءَ ما مجلس کنیں۔ و اودا روبرکتی بلوچستان ءَ مئے واجہ گوں ما ساڑی انت، گوں واجہ چاکر چاکرزئی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ طبیعت جوڑ ایں؟ جی، خیر وش ایں؟ وش خدا۔ شکر الحمدللہ۔ چاکر چاکرزئی ءِ ماشاءاللہ گوں تاریخ ءَ بن دپتر ءَ مزنیں حب و واہگے۔ و واجہ یک کتابے ہم چاپ بوتا، آریں ہرش ماں روبرکتی بلوچستان ءَ۔ و شمارا کتابے پیش داریں ہوں۔ نبیسکار امان اللہ جہانبانی، بلے واجہ رجانک کتا و اے کتاب تاریخی حوالہ یک مزنیں بن دپترے استیں ایشی توکا۔ و ہمے وڑا ایران نشتگیں راجانی آریائی آہگ و پیسر رند، اے بابتا واجہ کارے دیما آہگا ایں کہ آ کتابی شکلا انشاءاللہ زوت شمے دستاں بی۔ تو اے بابتا واجہ گیشیں جست کنیں و خاص کر مئے موضوع سرحال روبرکتی بلوچستان ءِ زبان، لبزانک و تاریخ چے صورتحال اے بابت ءَ ما جست پرس کنیں۔ شرپدار ہم دگہ واجہ نبشتہ کارے، آئی ءِ تعلق ہم چہ روبرکتی بلوچستان ءَ تو بس ہم ہما نیمگا ایں او مندا جاہ منندے، بلے آئی ءِ سیاد وارثی ہمانگور ایں۔ تو واجہ ہوتی صاحب گوں ما ساڑی انت۔ واجہ ہوتی صاحب وش اتکے مراگش ءَ۔ وشنام بات۔ طبیعت جوڑ ایں؟ خیر وشی؟ خان۔ ہاں، واجہ ہوتی خان مدام مئے دیوان ءَ کیت تو مروچی ہم مئے دیوان ءَ شرف بخشتا و ما واجہ گیشیں جست کنیں۔ چاکر صاحب، انچو کہ تو تاریخ ءِ گوما تئی یک حب واہگے استیں، ترا اے شوق حب چہ وڑا بوتا؟ و بنداتی ترا اے حب دیوک، سکین دیوک کے بوتا؟ تو اے بابت ءَ شرپدار سرپدی۔ اے حب حقیقتاً چو بی ما وتی شواز ءَ در کپتگ۔ جی۔ مردم وتی شواز ءَ کہ در بکپی، گڑا مجبوریں پٹ پول بکنت۔ جی واجہ۔ وتی راج و وتی قوم ءِ تاریخ ءِ بابت ءَ و آئی بنجل ءِ بابت ءَ کہ ما کئے بیتگیں، کجا بیتگیں، چہ کجا ادا مئے سر کپتگ۔ اے و ہمے تاریخی کتاباں توکا تو شان در گپت کنئے۔ چہ ایشی سبب بوت کہ ما گیشتر تاریخ دیم دلگوش بدیں۔ و ہمے تاریخی کتاب ہر کجا ما رسیت، ما وانت و چارتن کنان و ما چاریں کجام گوں حقیقتا نزدیکتریں یا کجام کتاب یا کجام لکھوک مثلاً بلوچانی بارہ شرتریں وڑے لکھتگی، گوں حقیقتا نزدیکتریں، ظاہر ایں کہ مردم ہمائی نیما توجہ دنت۔ اگر نہ چو لکھوک و باز ایں تاریخ ءِ۔ و ایشی سبب بوت کہ ما اے نیمگ ءَ دلگوش بدیں۔ گڑا اے ہاریں ہروش یک کتابے کہ سر لشکر بوتہ آ مرد و جہانبانی کہ چہ تہران ءَ یتکہ داں بلوچستان ءَ۔ اے 1928 عیسوی و 1307 شمسی۔ اے کتاب ءَ ما کیمرہ نیمگ ءَ گوشیں تو وتی گپاں برجا بدار۔ واجہ، بلے اے کتاب حوالہ چیزے مارا سرپدی بدے۔ ہمے گپا برجا بدار، گپا برجا۔ 1307 شمسی ءَ در وئی بوتہ، ہمے وقتی کہ رضا شاہ نوک وتی تاجگزاری ءَ کنت۔ 1305 ءَ وتی تاجگزاری ءَ کنت اے مرد۔ 1306 ءَ، 1306 شمسی، بلے۔ شمسی، یعنی 1927۔ 1927 عیسوی۔ اچھا، اے سر لشکر شی اے سکین ءَ دنت کہ اے ملک وت سریں۔ اے بلاہیں سرزمینی وت سریں، حاکمان دستاں، اے مارا وتی قبضہ کنگ لوٹی۔ گڑا شان یک سال اے شان اے ٹیم لوٹی، مثال لشکر کہ من اے چلانچ واسطہ تیاری کنگا، یک سال اے ٹیم لوٹی۔ اچھا۔ گڑا شان سال تقریباً پورا بیان بیت و اے مرد سئے لشکر جمع کنت، یکی چہ خراسان کہ مرکزی مشہد بیت۔ و یک لشکری چہ بیرجند ءَ و یک لشکری ہم بی چہ سیستان ءَ۔ جی۔ اے سئیں لشکراں اے مرد ہور کنتن و کم انچو کنن شان کہ سئیں لشکر ہور برسن بلوچستان ءَ۔ جی۔ اچھا۔ ادا گڑا جنگی بالاخرہ بنگی بی، اولی جنگ شان کننت گوشت، یک شہری میں سراوان نزدیک سراوان چین تابیں۔ اولی ورشاش ہموداں کناں گوشت۔ اچھا۔ یہ کتاب نام بارہ گوشاں، فارسی توکا نام انتی عملیات قشون۔ ہاں۔ یعنی لشکر کارروائی۔ کارروائی۔ ٹھیک۔ ہاں، شکر جان۔ اچھا۔ آرین ورش مئی خاطر کو چون مرد وت گوشی کہ وقتی کہ گوشت کلات شامل کنه، یہ گوشی کہ مئے لشکر ہنچو ہار پیما، ہاں۔ مچکدگا درکتا۔ ہاں۔ مچکدگی کلات چپ چاگرد بی۔ جی۔ اچھا۔ گوشی ہار پیما مچکدگا درکتا و کلات وتی قبضہ کتا و کلات مردم ہرچی جنگ بوتگن، ہرچی گرگ بوتگن۔ یہ ڈول توصیف کنت۔ گڑا یہ آرین ورش ما چودن زرت۔ کہ یہ مرد چو ہارے پیما حملے کتا، بلوچ طاقت و توان و یک حکومتی بالاخرہ۔ ہاں۔ اچھا۔ بلے یک چیزے ہست انت، شی باوجود کہ وت یک حملہ آوری، بلے پدا بلوچ زانے زرنگی و دلیری و شجاعت چیر نہ داں۔ چیر نہ داں۔ ای کم از کم دو سے جا، ہاں۔ وت گوشی چہ ذکر کنت، گوشی چونی نا۔ ای چونی سرگنوک، ای نزان ایشان گندگ ما چہ برزا و ہوائی جہاز ہم بمباری کنگے۔ چیرا میں مشین گن۔ ہاں۔ ہاں، گو مشین گن آیاں جنگے۔ اوشان گوتی ہمیں پتیلی تفنگ انت تو چی بس شانی۔ زانے؟ تسلیم بہ تیار نہیں۔ باز جوان، باز جوان۔ تو ہمیں وڑا شرفدار اشکنوکاں واجہ آرین ورش کہ واجہ کتاب ہیں، یہ بابت لازم کتاب وانگ لوٹی، کتاب سرا کہ مزاجیں ہسٹری بیان بکنے، وہ 20 گھنٹہ لگی، پرچہ کتاب بلائیں تاریخی، بلے واجہ یک انٹروڈکشن یا پجاری کتاب کو ما واجہ انچو کہ میں سرحال بلوچستان ہے، روبرکتی بلوچستان ہے، زبان، لفظان کے بابت ہیں، اور ما یہ بابت واجہ ہوتی صاحب انچو کہ چاکر صاحب یہ وڑیں کارے کتا، تاریخی سرا بازیں کارے دیما اتکا، کس کہ روبرکتی بلوچستان ہے نبشتکار، کس کہ تاریخی سرا کار کنوکیں لتے مردم ہستاں، تو آنی سرا تبصرہ بکن، یہ چے وڑیں کارے بوگا۔ جی۔ منتوار، بلے آئی چہ پیسر ما کئی چاکر زئی گپاں کو دیمتر براں۔ ہاں۔ تئی کوشچن کہ تو کتگ کہ تئی حب چون پاد اتکگ، ہاں۔ تو چی کتگ؟ ہاں۔ قصہ یہ وڑا ہے کہ من و چاکر دوئیں آتکگ تیں کوئٹہ۔ ہاں۔ اواری ء۔ ہاں۔ ما داشتگ بلوچی اکیڈمی ء۔ کجا سن گپ ایں؟ 2014۔ ہاں۔ 3 ماہ ء، 3 ماہ نیم تک ما ہمدا داشتگ۔ گڑا ہر وقت ہمیں ڈسکشن بیتاں، ودا بلوچ دانشور آتکاں، ڈاکٹر کہور خان ء، مثلاً عبداللہ بلوچ ء، ہاں۔ واجہ بندیگ ء، تو مختلف ہرچی کہ اکیڈمی مردم تھا، ہمیں پروفیسر آتکاں، ارداد ء، تو تو بری بری یا میں۔ ہاں۔ گڑا عبداللہ بلوچ ء گو ما یک کتابے دیستہ، سنگتی ء منا چہ نیٹ ء کشتہ داتہ۔ جی، جی۔ تئی چاکر پارسی ء بلد ء، تو اشی ء رجانک بکن۔ ہاں۔ گڑا چاکر ء ہمشیں اے رجانک کو۔ ہاں۔ ہمت کو رجانک کو تو ہما سال ء پدا چھاپ ہم بی۔ اچھا، ہمیں یکی سال، ہاں؟ جی ہاں۔ ہاں، ماشاءاللہ، ہمت۔ نہیں تو دومی کوشچن کہ چما کتگا، ایشن کہ مئی چون ادب و ثقافت و ای چیزانی بنزے کسیں، ای روچ برکتی ایران، بلوچان، ہاں۔ مطلب بلوچستان۔ ہاں۔ مئی پہلواناں چہ بگر، مئی کسے سازندیاں چہ بگر، مئی گشندیاں چہ بگر، اسپیشلی کلاسیکل۔ ہاں۔ اور سن گیشتریں تارو روبرکتی بلوچستان۔ ملائی دور شاعری اگہ تو کنے ہم، ہاں۔ آ چمودا بندات بیتا۔ جی۔ سرپد بے نا۔ ہما زمانگاں کہ ما ہوت عبدالرحیم بیتا، سردار سید خانی مجلس ء ہر شپ شعر گوشتہ، نوری کریم بخش آئی مطلب شے کہ سرودی بیتا، یا ملا موسی، ملا ابراہیم، یہ درو یعنی ادیب دانشور بیتا، شعرش گوشتہ، شعرش بستہ، پیر ہم بستہ۔ جی۔ درمیان ء یک انچیں بریکے آت کہ اسپیشلی کلاسیکل میوزک ء۔ تو ما گیشتر مردم ہمے نگران پریشان بیتیں کہ نے غلام قادر و کمال خان و قادک مزار، ابراہیم مزار و اشانی مرگا رند نے مارا گشندہ نبی کلاسیکل۔ ہاں۔ بلے ہنی اے دورا چرایاں چہ گیشتر کسیں گشندہانی پیداک بیتہ و بیگائیں۔ ہاں۔ یعنی آ سلسلہ کہ کمی وہدیا کٹ بیتگا، ہاں۔ آ سلسلہ دوبارہ و زور شورا، ہاں۔ دوبارہ شروع بیتہ۔ و علاقہ مردم چرا نوکیں سازندہ و گشندہاں چہ کلاسیکل مرچاں گیشتر گوش دارگا۔ ہاں۔ گیشتر اہمیت دئیگا۔ اشی وجہ شے کہ اودا یک کشیں کہ تئی تاریخ ہیں۔ ہما گشندہ و پہلوان یک بیان کنگا ہیں۔ پدا تئی عاشقی کسے، شعر، کہانی کسے ہیں۔ جی۔ یا تئی جنگی شعر، مطلب کمبر و دادشاہ و تئی ہرچی کہ تئی ہیرو بیتگاں، گوہرام آدم، یا ابراہیم گل محمد وغیرہ وغیرہ، ہرچی کہ تئی آ دور ءِ دودا بالاچ ایں، جی۔ کہ تئی ہیرو آں، مثال نا۔ تو اے درائیں چیز زندگ و ہمشاں کتگ نا، ہاں۔ ہمے سازندیان و گشندیان۔ یا دورے اودا ہم ہمے تئی کسیں غزل و سوت و نازینک و اے وڑیں چیز ہم گوشتگش۔ ہاں۔ اودا یک دورے آت ہمشی ءَ، بلے ای آ نیمگا چو زیادہ کسیں گڑا دیما نیات۔ ہاں۔ کلاسیکل ءَ پدا آ وتی جاگہ پر کو۔ ہاں۔ نے آ یک کسانیں تعدادی ہم ہستاں، ایگزسٹ کناں۔ ہاں۔ کہ ہما غزل جنوک و ہارمنی و فلانا و ہمے سارے گاما پاما دیرے۔ مئیگا ہمشہ ہمے زہیروکاں نا۔ ہاں۔ او اے زہیروکاں مئیگا۔ ہمے کہ من نام گپت، ہنی مثلاً یک مردے ہا نامنی پنڈوک، ملا کمال خان ءِ علاقہ ءِ مرد۔ کواں نشتہ؟ دشتیاری ءَ۔ دشتیاری نشتہ؟ او، آئی دراہیں طرز طریقہ ملا کمال خان وڑا، آواز تک ہم۔ ہاں۔ پدا ہمے غلام قادر کہ ملا موسیٰ ءِ خاندان ءَ چہ یکے ہا نام ملا چراغ ایں۔ ہاں۔ غلام قادر وڑا جاں۔ اور ابراہیم اربابی نام ایں ہا۔ ہاں۔ محمد صدیق ایں، حاجی صدیق سرودی ہم۔ ہاں۔ گشندہ ہم۔ ہاں۔ تئی تقریباً واجہ کوسہ میں کہیں نامی، کوسہ نام کہیں؟ اسماعیل، ہاں۔ اسماعیل کوسگ ایں۔ آ ہم باز وشیں گشندے۔ اشی گوشگ مراد اش کہ مئی گورا ہنی ٹاپ پدا سرودی ہست، ٹاپ میوزیشن۔ گیشتر ہنی ہست۔ او گیشتر ہم۔ آودی، ہاں۔ یک دو ٹھیک ہے نا؟ بیتگ، یکی اور خانوان ہنچو کہ مئی دراہیں چیز چما گوشے اتکا، مثلاً مائگریشن مئی بلوچ مائگریشن ہم چہ قبلہ بیتا نا۔ ہاں۔ اور مئی ساز و زیمل میوزک ہاں چما مائگریٹ کتا ادا اتکا نا۔ ہاں۔ دگہ چیزے انفارمیشنے کہ ما باز جاہ شمارا گوشتہ، آ ایشیں کہ دراہیں بازارانی نام کہ آ نیمگا ہستاں، ہاں۔ آ اے دیما درو ہستاں۔ ہاں۔ گے، ہاں۔ ادا ہم گے ہا۔ نگوار۔ نگوار، ادا ہم نگوار ہا۔ ہاں۔ سوراب۔ سوراب، سوران۔ سوران، سوران، سوراب۔ ادا سوران۔ ہاں۔ ہاں۔ پارود ادا، ادا ہم پارود ہا۔ ہاں۔ ہاں۔ سرپد بے نا؟ ہاں۔ اے دراہیں چیز، میوزک ءَ چہ بگر، ہاں۔ تا علاقہ ءِ نام ءَ، اے درو ہمودا چہ مائگریٹ کتگ، ادا آتکگ، ادا ایگزسٹ کناں، اودا ایگزسٹ کناں، ٹھیک ہے نا؟ اور دگہ چیزے مثلاً مئی علاقہ ءَ گیشتر آ دیما یا اے دیما مشہور ہیں۔ مگس ہاں نا، مگس۔ ہاں، مگس، اودا مگس ہی گوشاں، ادا جہل مگس۔ جہل مگس۔ جہل مگس نا۔ ہاں۔ ایشی بلے دو ہسٹری ہیں۔ منی جند ہمے ہبر سرا اتفاق کن کہ آ برزادی مگس بیتا، آیاں لڈتا ادا آتکگ، گوشتی جہل مگس نا۔ ہاں۔ بلے مگسی وت گوشن نہ، گوشتی کہ مگسی کہ روان بیتگاں، مائگریشن کتا، گڑا گوشتی کہ مگس جل۔ مگس جل۔ مگس جل۔ یعنی بوشت مگسی بو ہمدا دیمتر مروے۔ آ اے وڑا گوشا۔ بلے نہ، اودا ہرچ قوم یک، اودا چہ لڈ بوج کتا، آتکا اے دیما ہر جگہ نشتا، وتی علاقے نامی۔ ہاں، وتی نامی زرتا۔ باز جوان، جی، شرپداریں اشکنوک و چاروکاں، مئے بحث و تران کنگا ایں، خاص کر روبرکتی بلوچستان ءِ زبان لبزانک ءِ بابت ءَ و اودے زبان دوستی و راج دوستی و بندپتر نویسی حوالہ و چاکر چاکرزئی کہ ہمودا سیادی ہستیں و اودے معاملاتاں سرپدیں، ما آئی ءِ زبان ءَ چہ اودے حالات و جاوراں جستا کنیں۔ چاکر صاحب، دگہ شمئے روبرکتی بلوچستان ءَ چہ وڑیں نبشتہ حوالہ یا وانگ و زانگ ءِ حوالہ، تاریخ نویسی ءِ حوالہ، انچو کہ کوہنیں بندپتر یا سیادی کہ واجہ وتیگا ظاہر کو کہ ضرور اودے لڈ و بار گیشتر ہمودا بوتا، بنجل بی، تو آئی اثر زیادہ بی۔ انوگیں حالات چہ وڑا ہم؟ انوگیں حالات برا، حالات شر نہ، زبان و ادب بارا۔ پچی کہ انو جوان طبقہ، جوانیں مردم گیشتر شان باز توجہ دیگا وتی بلوچی زبان و بلوچی ادب بارا باز کار کنگا۔ و اوداں ادارہ ہم ہستن، سرکاری ادارہ ہستن، فرہنگ و ارشاد نام، آئی ہم مدد دنت، بہرحال پروگرام یک کندن شان، دیوان یک کننت، جاگہ داں، امکانات چی فراہم کنت آن واسطہ۔ و کتاب چاپ کنگ ءِ امکان است، مثلاً بلوچی کتاب چاپ کنگ، اودا مئے سنگتاں لہتے ہستاں چے کنگ ءَ۔ یعنی ردانک یا فصل نامہ تاکبندے چاپ تقریباً، بوگ۔ ہاں، ردانک نامہ چاپ بیگ ءَ، مثلاً 2 ماہ سرا، 3 ماہ سرا اے تاکے جم کنن، چاپ کننت۔ تہران ءِ توکا چاپ بینت۔ و اے کاروبار بیگ ءَ ادبی وداں شری سرا، بچکاں شعری توجہ دیوان، دیگ ءَ، مجلس، شعری دیوان، مجلس درو بینت چی۔ و مثلاً سالگشت گرگ، مثلاً یک شاعری وفات بوتا، اوشان آئی وفات واسطہ یک پرسی دیوان گرگ جاگہ فلان امکانات۔ یہ درو ہستن، سرکاری کمک مدد ہستن تا حدیا۔ بلوچ تاریخ سرا کار کنوکیں چے صورتحال ہیں؟ کار بوگا ہیں اودا نبشتہ کار تاریخ سرا؟ آؤ، بالکل، تاریخ سرا کار کنگا، اودا پروفیسر ہستن یونیورسٹی، تاریخ دان، یہ کار کنگا، کتاب لکھگا۔ جی۔ او شر سرا کار بیگ ہیں تاریخ سرا۔ ہاں۔ او۔ بلے یہ نیمگا باید بگوشن حقیقت ہے کہ گیشتر کار بیگ ہیں چو مقابلہ تو۔ ماحول و حالات وجہ۔ ہاں، ادے حالات و ادے تک بلے آ وتی زبان و ادب و لبزانک کو یک مزنیں حبے ہستیں۔ ادے گپے کہ پلیٹ فارم نیستیں، حالات نیستیں۔ بالکل، ہاں، یہ حب ہستیں۔ حب و جذبہ ہستیں۔ ہاں۔ بلے بگا امکاناتی کہ مثلاً ادا ہستیں، آ دسترسی کہ ادا ہستیں، وہ ادا کم، کم تریں۔ جی شرفداریں اشکنوک و چاروکاں، ما بحث و تران کنگا ایں، روبرکتی بلوچستان ءَ بلوچی زبان، لبزانک و فرہنگ ءِ دیمروی ءِ ہاترا چہ وڑیں کارے بوگا ایں و بندپتر نویسی ءِ حوالہ۔ بلے دنیا ءِ توکا ہما چیزیں کہ ہما جاگہ کہ امکان بی، ہما جاگہ کہ وس و واک بی، اختیاردار ترا موقع بدیاں، واکدار ترا موقع بدیاں، یا تئی واسطہ راہ و در پچ بکناں، ادارہ ہاں فنڈنگ بکناں، اے ماحول وتی جاگہ اثر دور داں۔ و دومی ہما بنیادی مردم کہ کارے کناں، دومی واسطہ ہما رندگیری یا بنیادی ہر بی، ادا پدا بازیں انچیں شخصیت کہ گوستگاں، خاص کر روبرکتی نا، رودتکی بلوچستان اے سائیڈا، سید ظہور شاہ ہاشمی بی، میر گل خان نصیر بی، آزاد جمالدینی، عبداللہ جمالدینی، محسن عنقا، مزنیں لڑے ہستیں کہ اشانی کارانی سبب ءَ اے دگہ ورنا، اے دگہ نبشتہ کار، اے دگہ شاعرانی واسطہ راہ و در گیشتر پچ بوتا، پدا کتاب چاپ بوتا، پدا بازیں واکدارانی نسبت ءَ سرکار ءَ چہ فنڈ و زر گپتا، وتی ادارانی حوالہ۔ تو لازم فرق و تفاوت بوت تو کاں اے بنیاد ءَ، بلے جذبہ وتی جاگہ ہستیں۔ واجہ ہوتی صاحب، ما ہمے سرپد بیں کہ انچو کہ اصلیں بنجلیں بلوچانی، تو لازم ہما مزنیں آبادی انگہ جہمنند نشتہ، حب و واہگ و جذبہ وتی جاگہ ہستیں، بلے ہما پلیٹ فارم نہ بوگ یا کمک نہ بوگ یا ہما حالات وجہ کہ آوڑا یہ مطابق نہ، ہمیں وڑیں حالات چے وڑیں گندے کہ اشانی امکانات چے حساب ہیں؟ تئی کویسچن وانگ زانگ وانگ و زانگ، زبان و ادب ءَ گوں نبشتہ و زاہد صاحب، یک چیزے اودا من دیستگ کہ من رواں، تو سرپد سالانہ من رواں، دو رندا، سئے رندا، برے یک رندے۔ اودا وشیں گپ اش انت کہ ہنی وانگ نیمگا سک باز توجہ بیتگ اودا، اسپیشلی فیمیل سیکشن ہاں۔ یعنی یک چشیں لوگے نہیں کہ وتی جنکو ءَ وانگ ءَ رہ مداں۔ مذہبی مردمے بی یا غیر مذہبی بی، وانندے، ناوانندے، بلے وتی چکاں راہ دئیگا مدرسہ نیمگا، اسکولان نیمگا۔ سرپد بئے؟ مستریں ہرچی کہ مذہبی مردم، مثلاً زاہدان واجہ شیخ الحدیث، کہ یہ وہدی ایران ہرچی کہ سنی قبیلہ یا قوم آیانی نمائندہ ایک قسمے ءَ۔ آئی وتی یک گپے من ذہن ءَ گوست یا من وند جاگہے کہ ما شتگیں تہران ءَ کہ شما مارا نوکری نہ دئے۔ جی۔ اے ورنایاں کہ واناں در کن۔ گوشتی کہ برو ہنی 500 ڈاکٹر بیار، 500 کسیں، مطلب شنگ انجینئر بیار، ما ہنی آرڈر اش کنیں۔ ہاں۔ شما ٹیلیفون کتا دراہیں بلوچستان شہراں مارا 100 ہم دست نہ کپتا۔ ہاں۔ تو ما پدا انچو اتکیں، گوشت شمارا وانندگ وتا نے، ما چون شمارا مثال نہ۔ تو چونکہ یہ مذہبی مردمے، بل شی وقت کہ واپس آتکا، گوشتی چوکاں وتی دینی دنیای دوئیں بوانینے نا۔ ہاں۔ پدا آ کہ یک گپ کن، مخلوق درو آئی فالو کنن نا۔ ہاں۔ تو گوشگ مراد شن کہ مذہبی مردمان کہ پیسرا یہ چیزانی مخالفت کتا نا۔ ہاں، مرچاں وڑ نہیں۔ مرچاں وڑ نہیں، مرچاں سپورٹ کنگا نا، ہاں۔ کہ وہ چوکاں یعنی مثلاً یا مردمے، مذہبی مردمے بی یا ناوندے بی، وتی جنینی کہ بیمار بی، پدا ڈاکٹر کرا رو۔ چابار ایران شہر نے جنینی ڈاکٹر شوہاز کنا۔ نی سنگتی کو ما گوشت شنی شما جنینا نیلے وانگا اور جنینی ڈاکٹر کجا بی نا؟ ہاں۔ تو مخلوق پدا گندگا وتی ارد گرد ملکاں رواں کایاں، دبئی ہیں، امارات، بحرین، انگو بلوچ سک رواں کایاں۔ آئی نیمگا چہ کم کہ متاثر بیتگ نا، ہاں۔ کہ نے کایاں واپس یا ہمودا کاراں وتی رہن کتا ہمودا نشتگاں سالن سال، بلے وتی زہگاں وتی چوکاں وانینگاں۔ ہاں۔ ما ہم بار بار وتی پروگراماں توکا ہاں۔ یا پرسی اگہ مردم نشتہ، سیر یا مردم نشتہ، تو ای معاملہ سرا ما سکین دیں مردم۔ ہاں۔ و مئی ذمہ داری ہیں، پڑھا لکھائیں وانندیں مردمیں، سرپدیں مردمیں۔ تو ہر جگہ کہ آئی موقع رسی، پلیٹ فارم رسی، آ بایدیں وتی قوم ءَ سکین بدا۔ ہاں۔ ایجوکیشن نیمگا، وانگ و زانگ نیمگا۔ او تو کار جست کو، انچو چاکر ءَ ترا گوشت، او کار بالکل بیگا ایں۔ ہاں۔ کتاب ہم لکھگا، کتاب ہم چاپ بیگا ایں، استاد جان دیدہ ایں، یا عبدالحمید ایران نژاد ایں، کریم داد کزوری ہست شاعری، یا میں شوی اشرف سربازی بی بی، یا ہنی۔ موسی محمود زئی۔ استاد ڈاکٹر محمود زئی، کریم باشندہ ایں پرز کن۔ ہاں۔ تو گوشگ مراد یک فون برکے، ہمارا فون ہے، جی۔ گپ دے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم سلام، بسترا مئی برات، سیال ایں، درائیں، بھاڑیں، جوڑیں، وشیں، ہیر مہریں۔ سلامتی، مقیم شہزاد چا ڈیرہ غازی خان ءَ فون ایں۔ ہاں۔ وش اتکے مراگشا واجہ، چے گوشے مروچی ما، تو رودرتکی بلوچستان نشتے، ما روبرکتی بلوچستان ءِ زبان و ادب ءِ بابت ءَ چاکر چاکرزئی واجہ ہوتی صاحب نشتگاں گوں ما گپائیں۔ جی۔ تئی باز باز مہربانی، اللہ پاک ترا سلامت رکھت۔ ما ترا جستے کنیں، تئی ڈیرہ غازی خان ءَ اودا زبان و ادب، بلوچی وانگ ءِ رجحان، ای